ماشاءاللہ بھئی، جزاک اللہ۔ اے تہاݙے سامݨے بھائی ذاکر جلیس حیدر کاظمی صاحب ٻہوں سوہݨے انداز اچ ذکر فضائل المصائب بیان کیتا ہے۔ ہݨ تہاݙے سامݨے بھائی ذیشان حیدر کنداݨی، انہاں دے بعد بھائی ذاکر اہل بیت، مولا دے ٻہوں پیارے مداح خوان ذاکر عامر عباس لوٹھر صاحب او پڑھسن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت، نعرہ ولایت، حسینیت، یزیدیت، پاک حسین دے دشمناں تے لعنت۔ نعرہ حیدری۔ التماس دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوۃ والسلام۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الٰہی 14 دا صدقہ ذکر کوں قبول فرما۔ خان صاحبان دا اے اہتمام مالک اپݨے دربار اچ قبول فرما۔ مالک جتنے حاضر ٻیٹھن، حاضرین دیاں جتنیاں نیک دینی دنیاوی حاجات ہن، پوریاں فرما۔ چند دعائیں ذمے ہن جو مالک مومن بیمار ہن، 14 دا صدقہ صحت کلی عطا فرما۔ جو مومن تنگ دست ہن، تنگ دستی دور فرما۔ جو مومن قید ہن، قیدوں رہا فرما۔ مالک اساں ساریاں کوں واجبات ادا کرݨ دی توفیق نصیب فرما۔ نقش آل محمد تے چلݨ دی توفیق نصیب فرما۔ مالک لکھاں دی ہک دعا ہے، ساݙے 12ویں حجت دا ظہور فرما۔ اللہم صل علی محمد۔ ذکر دی قبولیت واسطے سارے رل کے صلوات پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، عبادت سمجھ کے صلوات پڑھو۔ اللہم صل علی۔ مالک تہاݙا ٹرایا قبول فرماوے۔ میرے بھائی ٻہوں سوہݨا پئے پڑھدے ہن۔ ہک جگہ تے ہور حاضری ونڄ ݙیوݨی ہے۔ بس کوئی خطبہ نہیں، کوئی فضائل نہیں۔ پہلا لفظ ہی مصائب دا۔ قسمت ماء تے دھی دی، ماء دے بھرا کوئی نہ ہن تاں مسلماناں گھر آ کے مارے۔ مرحبا، آفرین، جیڑھے رووݨ آئے ہو۔ قسمت ماء تے دھی دی، ماء دے بھرا کوئی نہ ہن تاں مسلماناں گھر آ کے مارے۔ دھی دے بھرا تاں ہن 18، 36 شہراں چ نروار ݙیندی رہی اے۔ مرحبا، آفرین، آفرین۔ ہر بازار، ہر موڑ، ہر چوک، حسین بادشاہ دے ݙکھاں دی بھائیوال بھیݨ۔ ݙوجھی دفعہ جݙاں شام دے ٻاہروں آ کھڑی ہے زوار صاحب، اس باغ دے ٻنے تے آ کھڑی ہے جݙاں پہلی دفعہ شام آئی ہئی۔ تے آہدی، اماں پتہ کر ݙیکھݨ او درخت موجود ہے جیندے نال میݙے بھرا دے سر آلی سانگ کھڑائی ہانے۔ مرحبا، آفرین۔ دائی آئی اے، منظر ݙٹھا، روندی ہوئی واپس ولی۔ سئیݨ بھرا دے خون دی خوشبو نال باغ معطر ہو چکئی۔ سفید رنگ دے پکھی ہن، پر مس کریندن، مٹی تے ڈھاندن تے مر ویندن۔ آہدی، اماں میکوں نال گھن ڄل، میں بھرا دا معجزہ ݙیہدی آں۔ محرومۃ المسرت بی بی لقب ہے اس بی بی the, جئیں زندگی چ کوئی خوشی نہ ݙٹھی ہووے۔ اتھاں آئی اے جس درخت نال حسین بادشاہ دے سر آلی سانگ کھڑائی ہانے۔ ہر شاخ اچوں تازے خون دے قطرے پئے ڈھاندن۔ سفید رنگ دے پکھی ہن، پر مس کریندن، مٹی تے ڈھاندن تے مر ویندن۔ درخت کوں ہاں نال لا کے پہلا ویݨ کر کے آہدی اے، شبیر، پکھی مردے پئین، بھیݨ اڄاں جیندی ودی اے۔ مرحبا، آفرین، بسم اللہ نوکراں۔ اڳلا ویݨ کر کے آہدی اے، شبیر، منگ دعا، شالا میں مر ونڄاں۔ بس ایہو ویݨ مکئے، درخت نالوں ہتھ چھٹن۔ دائی آہدی اے، ویرانہ جنگل ہئی، نہ پلنگ ہئی، نہ بستر ہئی، نہ چارپائی ہئی۔ پتھریلی زمین تے میں 18 بھراواں دی بھیݨ کوں سمایا۔ ہکل ماری، سجاد، بابے دی ماتمدار دنیا توں ٹر ڳئی، ایویں آئے جیویں جھک دو پاݨی آندا ہے۔ بڑا طولانی مضمون ہے۔ سر چا کے زانو تے رکھس، والاں چوں کربلا تے شام دی دھوڑ ٻیٹھا پونجھیندے۔ تے رو رو کے ٻیٹھا آہدے، وطن تے مریں ہا، تیݙے مرݨ دے مل پوون ہا۔ میں سجاد غریب آں، باقر دا سن چھوٹا ہے۔ مرحبا، اڳلا ویݨ ایہو جیہاں کیتس، شام ہلی ہے۔ رو کے پئے آہدن، وطن تے مریں ہا، تیݙے 18 بھرا ہن۔ تیݙا جنازہ تیݙے بھرا چاون ہا۔ بھراواں دا ناں آئے، میݙی سیݨ دی میت ہلی ہے۔ آواز آندی ہے، غریب نہ سݙا۔ میݙے حسن کوں سݙ مار، اوکوں آکھ میݙا قرضہ ݙیوے، میں اوندے جنازے چوں تیر چھکے آئن۔ سجاد دا منہ مدینے آلے پاسے پھر ڳیا ہے، ہکل مار کے آہدا ہے، چاچا، بھیݨ دنیا توں ٹر ڳئی۔ وت کربلا دے پاسے منہ کر کے آہدا ہے، بابا، ݙکھاں دی بھائیوال دنیا توں ٹر ڳئی۔ اڄاں سجاد ویݨ نئیں مکا، میݙے امام دی قبر ہلی ہے، کمر تئیں ٻاہر آئے۔ ݙوہیں ہتھ اکبر دی قبر تے رکھین تے رو رو کے کھڑے آہدن، اٹھی چھوڑ مزار، آ شام ڄلائیں، میݙے نانے دی تصویر، ماء مر ڳئی ای، میݙا چن ٻچڑا نہ کر اتنی تاخیر۔ کھڑا شام دے ٻاہروں ہکلاں ݙیندئی، رات رووݨ والا ویر آہدا کھڑے، آ میت چوا ونڄ ماء اڄڑی دی، لیلیٰ دا بدار منیر۔ کرو سوال سجاد سݙیندے جو رہن کوئی آیا یا کوئی نہ۔ پہلی نور دی اماری لتھی، آواز آندی ہے، الحجاب، میں محمد آ ڳیاں۔ وت آواز آئی ہے، میں علی آ ڳیاں۔ وت آواز آئی ہے، میں حسن آ ڳیاں۔ چوتھی او جئیں ڳالھ آئی ہے، میت ہلی ہے۔ آواز پئی آندی ہے، ہݨ تئیں آوݨ آلے امیر آئن۔ میں کربلا دا غریب ہاں، میں اکبر دا بابا۔ سجاد آہدن سارے جو آئن، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے۔ آہدن کہیں دا راہ پئے ݙیہدے ہو؟ میت ہلی ہے، آواز پئی آندی ہے، او کیوں نہیں آیا؟ سݨ موت میݙی دا، اماں ام البنین دا لال، یا فخر کیتا سا۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ کوئی